شکریہ غضنفر عباس. ہوں میں دعوت دینا ساڈے مقامی دوست مقامی شاعر رندا مصرا جگ وچ بہت مشہور ہویا. بلا یہ عامل ہو سکتا ہے صدا مائیں آوے او نہیں. ملک عمر دراز عامر میں دعوت دینا کہ وہ عامر دا کے شاعری پڑھیں. ملک عمر دراز عامر سب تو پہلے تمام دوستوں مبارکباد عامر دا محبت بھرا سلام. اس بعد زمین تو پوچھ آسمان دستا ہے اے بندہ کامل ایمان دستا ہے سو خدا دی جے پڑھ کے ویکھو علی دی عظمت قرآن دستا ہے. ٹائم بہت تھوڑا ہے تو میرے کو جناب ایک دو فرمائشاں سٹوڈنٹ بنیاں ایک فرمائش ہے جی دو تر سٹوڈنٹ ہیں تو انہوں نے گیٹ میں نکی بھوتے ہوئے ہیں. دو دوست بیٹھے ہیں جی ایک آدھا ہے کہ میرا بیلی سونا ہے دو آدھا ہے میرا بیلی سونا ہے. آپس سے جناب ایک دو جناب مقابلہ لائی بیٹھے ہیں. جناب آر دلاور خان جبا صاحب چودھری غازی عباس نٹھر کا ہوں دونوں ایک دوے دے بیلی کئی نہیں ویکے ہو جی. وہ ایک کہنا بھی مینو تھوڑے جے وہ نقش لین تو دس بھی کیویں دے گڑ میں نہیں دس دینا. ایک بولیا جناب وہ آدھا کہ اکھی نیلیاں تے شرمیلیاں ہیں نقش لین دستا پیا اکھی نیلیاں تے شرمیلیاں ہن اوندا مکھڑا وان گلاب اے تے انج توراں سونا ٹردا ہے جویں ٹردن ٹور نواب اے تے اونوں ویکھ کے چنگ شرماندا ہے جدوں لاوے مکھ تو نقاب اے میرے کان تا معیار دا میئے آ میر دوے ملک دے کان عذاب اے تے دعا دا کہ ہن میں تینوں اپنے بیلی دے لکش نیں دسدا کہ اکھ چیرویں چاندی نالے لک پتلا ٹورے تھمک تھمک کے ڈھولے. یار ایں تا دیگاں نوں دم آئے ہوندے جی میں تسی چوک پار کے بیٹھے ہو کہ اکھ چیرویں چاندی نالے لک پتلا ٹورے تھمک تھمک کے ڈھولے چا گردو کالی گھڑ چاڑے آوے جدو باندھا زلفاں کھولے تے کر دل میرے تے اثر گئے او تے مٹھڑے مٹھڑے بولے یا میر دعا پیا منگدا ہے رب ساری زندگی کولے. میرے کو ایک فرمائش ہے جی دوستی نظامے چھوٹی جی کہ پکھنوں رل جد شاخ تے باندھن وقت بیانے یاد آ جاندن پکھنوں رل جد شاخ تے باندھن وقت بیانے یاد آ جاندن ملدے آسے ٹالی تھلے مندریاں نال وٹاونے چھلے نام جدائی تو ڈردے آسے ایک دوئے تے مردے آسے یاد پہ آندا ہے میدا وسنا تاڑیاں مار کے دوہاں ہسنا او دا ویل دا چولا پھسنا مینو چن بدلا چو دسنا یکدم ہجر دی بدلی کڑکی یکدم ہجر دی بدلی کڑکی دل دی بول بول پنجرے چ پھڑکی چھڈے نہ رل وسن دے اوٹے گتے تقدیر چا پھوٹے پھٹ دے آخر پھٹ گئے قیمتی ہار دوویں تروٹ گئے ہار دے موتی کھا کے چ رول گئے انج دے نکھڑے شکلاں بھول گئے راہ تے مفت کھلون بچیا سانو آمیر رون بچیا. بہت شکریہ بہت مہربانی کہ اجے کچا اے کون وفا دے تینوں کسے عقل دا نہ سمجھائے نہیں
ਤੇ ਸਾਡੀ ਅਰਜ਼ ਵੀ ਸੁਣ ਕੇ ਹੱਸ ਪਾਉਂਦਾ ਹੈ, ਤੇਰੇ ਹੁਕਮ ਕਦੀ ਪਰਤਾਏ ਨਹੀਂ। ਤੇ ਸਾਡੇ ਵਾਂਗੂ ਕਹਿੰਦਾ ਗੁਰਬਤ ਦੇ ਤੈ ਲੂਡੇ ਸੱਜਣ ਤੇ ਆਏ ਨਹੀਂ, ਬੁੱਢੇ ਬੇਸ਼ੱਕ ਆਮਿਰ ਹੋ ਜਾਵੇ, ਊਠਾਂ ਕਦੀ ਵੀ ਕਦਮ ਘਟਾਏ ਨਹੀਂ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਫਰਮੈਸ਼, ਜਨਾਬ ਮਾਰਫੈਸ ਦੀਆ ਜੱਬਰ ਸਾਹਿਬ ਕਿ ਤੂੰ ਕਾਸਿਦ ਕੂੜ ਮਰਿੰਦਾ ਹੈ, ਇਹ ਬਿਲਕੁਲ ਸਕਦਾ ਹੋ ਨਹੀਂ। ਗਿਲਾ ਨਾ ਕਰ ਮੇਰਿਆਂ ਸੱਜਣਾ ਦਾ, ਮੇਰੀ ਸੋਚ ਦਿਮਾਗ ਤੂੰ ਖੋ ਨਹੀਂ। ਤੇ ਉਹਨੇ ਆਖ ਚਾਪੜੋ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਪੁੱਠੇ ਖੂਹ ਜ਼ੁਲਮਾਂ ਦੇ ਜੋ ਨਹੀਂ, ਭਲਾ ਇਹ ਵੀ ਆਮਿਰ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਸਦਾ ਮੈਂ ਤੇ ਆਵੇ ਉਹ ਨਹੀਂ। ਬਸਰਾ